ڪهڙا حال آهن؟ ڪهڙا حال، خوش خير پيار خوش. پيارا ڪهڙا حال آهن؟ خوش خير پيار خير پيار. هن جو پاڻي بند ڪرائي ڇڏيو آ. هن جو صحيح آ بند. هاڻ هي بند ڪرائي ڇڏيو آ منهنجو. هاڻ 10 15 ڏينهن ۾ نه هي پاڻي هاڻ تيار ٿي ويندو. پوء وري لايا هنن ۾ ڇڏينداسين. هي ٽڪرو لڀي ويو، هو به لڀي ويو، هو ڪري ويو آ، هي نڪري ويو. هن جو پلال کڻائي ٽيڪو ڇڏيندو. ها بس ۽ هاڻ ڪيون ٿا توري جي تياري. توريو پوکيو وڏو به پوکيو؟ توريو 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 پوکيو. هل ٺيڪ آ روبا پٽ، اهو پلال ڪڍرائي ۽ هن کي سانجهي ايندو ٽريڪٽر، يا ته تيل ڏئي ڇڏيندي يا ڪنهن کي ڏئي ڇڏي، ڪير کڻي وڃي. ٺيڪ آ ڪمدار، ٺيڪ آ، اهو ڪيان ٿو. باقي ڪم تان آيو هوس منهنجي ڏي آئون. حڪم ڪر. ڀئي پئسا ٿا کپن. ماري جي مجري کي، مجري کي اصل ماري جي مجري کان بابا گهري ته پئسا ڪير بابا ڏي؟ ملندا اڃا ساريون ڪچيون. منهنجي گهر اٽو ئي ڪونهي، ٻار بک تي آهن. روز معنيٰ تان جو اٽو کٽو پيو آ. منهنجي روز ڪٿي، مهينو ٿيو ته اٽو وٺي ڏنو، هاڻي کٽندو. يار ڊيلي ڀڳو ڪمتر، روز تنهنجا هاري بيٺا آهن مون وٽ. يار هڪڙي مهانگائي ويا مجري، تون به ته ڪجهه خدا کان ڊڄ ته سهي، ڪيڏي مهانگائي لڳي پئي آ. اٺين ڏينهن 10,000 جو سامان ڪيئن ٿو کٽي ٽي ڀاتي آهن. اٺين ڏينهن آئون چوان ٿو هينئر ڳالهه ڇڏي ڏي يار، 1000 رپيا کڻي وڃ، ملي ڇا ٿو 1000 مان؟ خدا جا بندا 1000 بابا هاڻ نه مون وٽ پئسو اٿو نه ڪجهه. ڪا شيء ڪونهي. ساريون بيٺيون اٿو لهن ڪونهي هيڏا. منهنجي تو هي ساريون ڪڍرائيندو اهو کڻي هي بابا وڃ. پيون قرض ۾، هي مون کي رپيو اڃا ڪونه مليو، سڀ واڙيو ڪڍيو. ٺيڪ آ منهنجي پوء قرض ۾ وڃي ته پوء پنهنجي به يارو ياري ڏيان. بابا بيهه متان 2 رپيا ڏئي ڇڏي يار. منهنجي ڳالهه ٻڌئي ڪو ته پنهنجي علاوه آهي ته هاڻ جيڪو منهنجي وس ۾ منهنجي بابا رحم ڪندو. مهانگائي لڳي پئي آ، گهر آرام آ، ڇتو ڪيو ٿا ڇڏين. تون به اڳلو گهرڻ ٿو اچي ڀلا انهي کي 2 رپيا ڏئي راضي ڪندو ڪر. اڄڪلهه جا نوان ڇوڪرا، نئون رت نئون روپ، ڪهڙي خبر ڪٿي خودڪشي نه وڃي ڪري ته هتي پوي نه جل جل ڳچي ۾. نه نه آئون ڏسڻ ٿو وڃان. ها ها آئون وڃان ٿو. بابا نئون رت آ نه اڄڪلهه مهانگائي. اڙي بابا مان نه ڪٿي مهانگائي آ مجري، مهانگائي مهانگائي چيلهه ڀڃي ڇڏي آ ماڻهن جي. روز ٺڳيو بيٺا، روز ٺڳيو بيٺا. ايتري مهانگائي آ انداز کان ٻاهر. هاري اچن ئي ڪونه ٿا رڳو اهو. تون به ڏيڻ کان آڱوٺو ڪڍيو ٿو ڏي، فصل ڪيو وڃي. هل هلي آ ماٺ هل. ٻئي مٿان فصل ڪيو وڃي. هلون ٿا واڻي وٽ، تنهنجو بل ٿو ڏسان گهڻو کنيو اٿئي مهيني جو. جيڪو گهرڻ اچي انهي کي چئي ته بابا آج. اڙي روپا تون وڻ تي چڙهيو ويٺو آهين. يار پوء ڇا ڪيان، گهر ٿو وڃان، رن جو رانڀٽ آ، ٻارن جو رانڀٽ لڳو پيو آ، پئسا پئسا منهنجي ڏي ڪو ٿو، وڃان ڪهڙي پاسي، اڄ مون فيصلو ڪري ڇڏيو آ، اڄ به رفاعو کائڻو ئي کائڻو آ. ڇو ڪونه ڏي منهنجي؟ ڪونه ٿو ڏي، ٽي چڪر هلي ويو آهيان ته نٿو چوان، سڌو جواب آ ته لکين روپين جون ساريون کڻي ويو آ، ووڻ ڦٽيون کڻي ويو آ، آڱوٺو ڪڍيو ويٺو آ يار. معنيٰ تون ڦاسي ٿو کائين؟ ها هاڻ ڇا ڪيان، مجبور ٿي هاڻ آخري قدم اهو ئي بچيو آ. پوء مون کي مجري ڏي ڀڄڻو پيو لڳي. جيڏي وڃڻو اٿئي وڃ، پاڻ جو بابا هاڻ هٿ مٿي اٿو. ها مجري ۽ ڪمدار ڏي وڃان ٿو. جيڏي وڃڻو اٿئي وڃ، موڪل اٿئي. اسان گهر اٽو ئي ڪونهي، ٻار رات کان وٺي بک تي ويٺا آهن، ڇا ڪيان، موت مجبورن اهو قدم کنيو آ. اسان جي به عزت آ يار. توهان جي به عزت آ ته اٽو پڄايو وڃو مون کي ڀلا. يار پوء وڃان ٿو ڀلا مجري ڏي. وڃ مجري. ڦاسي نه کائجان ڀلي. بابا پاڻ هاڻ هٿ مٿي اٿو پنهنجا، هاڻ پاڻ بابا آخري قدم اهو بچيو اٿو، هاڻ پورو ٿا ڪيون. مجري ڏي وڃان ٿو. بابا جيڏي وڃڻو اٿئي وڃ، پنهنجا هٿ مٿي اٿئي. ائين نه ڪر يار. پنهنجا هٿ مٿي اٿئي. اڙي ريس دلو کان نه. جي با. هو روپو هاري توارو وڻ تي چڙهيو ڏا ڦاسي پيو کائي. ڇا جي لاء ٿو ڦاسي کائي؟ چي ٿو ريس وٽ ويا ٻه ٽي چڪر پئسا ئي ڪونه ڏنا اٿس مون کي. هل ڪمدار منهنجي آڏو دورو ٻاهر ٿي وينداسين. هلو بابا هلو جلدي هلو جلدي، اڳيان ٿي اڳيان ٿي، اهو اڳيان وڻ تي چڙهيو ويٺو آهي. بابا مون کي رن گهر ۾ گهڙڻ ئي نٿي ڏي، جيڏي مهل ٿو وڃان رڙ پئي پئي ته اٽو ڪونهي، کنڊ ڪونهي، پتي ڪونهي. بابا پاڻ اڄ ٺاڻي ڇڏي آ، اڄ پاڻ کي ڪرڻي آ. ٻچا تون لهي آ، تو وٽ ته هڪڙي آ، اهو ڪم نيڪي وارو رئيس ڪري جنهن وٽ ٻه آهن، ڀئي اهو ڪم رئيس کي ڪرڻ کپي، تون ڇا لاء پيو ڪرين؟ تون ته درويش آهين. رئيس ڪري نه ڪري اسان کي ته غريبن کي ڪرڻي آ. بابا ٻچا پاڻ ڪندو، اهو نيڪي وارو ڪم ئي جوان ڪندو، تون لهي آ. بابا اهو نيڪي وارو ڪم رئيس ڪندو. بابا لاهيو ته منهنجي نالي ڇو ٿا چئو؟ بابا تو وٽ گذري جي هڪڙي يارو ته وڻ تي ٽنگيو پيو آ، خودڪشي پيو ڪري، تو وٽ ته ٻه آهن. مون کي ته پياريون آهن. ها توکي پياريون آهن، پوء ٻين کي ڪهڙيون آهن؟ اڙي چڙ مئنيجر لاهي چڙ. اڙي بابا لهي آ لهي آ. ٻاهر ٿو ڪري. بابا ريس ۾ ڪري ٿو لهاوي. اڙي خوار اهڙو ڪيو وئي آ ته بابا لهي آ لهي آ. بابا کي ڪمدار هڪڙي شرط تي مجري کي مون کي اڄوڪي ڏينهن ۾ راشن گهر جو پورو ڪري. ها مجري. تنگ ڪيو آ دل منهنجي ٿي گهري آئون خودڪشي ڪيان. اهو ثواب وارو ڪم ته ڪر ها لهي آ لهي آ لهي آ. لهي آ تون هيٺ. لهي آ لهي آ. ها ها اڄ اهو ڪمدار تون جي ذميدار آهين مون کي سامان پورو ها بچا تون لهي آ اهو نيڪي وارو ڪم ريس ٿو ڪري. ٺيڪ آ. لهي آ لهي آ. ٻاهر ٿو ڪري مڙا ميڊيا جو. منهنجي سر جي ڪري لاهيندو. لئي آ پٽ لئي آ. هاڻي وڃ هن آروڙي هاڻي دڪان تي وڃي سامان وٺي ڏي ريا. حاضر بابا ريسا حاضر ٻيو منهنجي ري تون به ڪنهن کي ڏين ته رپيو ڪونه يار ٿو پوي. وٺڻ ڏيڻ وارا ته توهان آهيو نه. ها سائين وٺي ڏيڻ پئسن ڏيڻ کان ته توکي به ٻرو چڙهيو ٿو وڃي. ڀلا تون ته وڃي ماڻي وٽ. ها واڻي وٽ ٿو وڃان واڻي کي تون جهليو ٿو ڇڏين. ڇا لاء ٿو جهليان؟ ڪهڙا نوٽ ٿو ڏي؟ هاڻ ڪهڙو ٿو مون کان ڪري وٺجي؟ تون ته هاڻي ملي ڪر تون ڇا ٿو ڪرين؟ رڳو ڏٺا ڏي وٺ شاباس ٻچا. وڏن جي عزت رکي لهي آيو. منهنجي ري ائين تون ڪيڏي ٽيپ کائي ويندين هليو. منهنجي ٻارن جي حالت ته ڏسو ڪلهه کان وٺي بک تي ويٺا آهن. تون ڏيندين ته اسان ڏينداسين اسان پاڻ دنيا. اوطاق تي توهان ٻئي ويٺا توهان جو حق آهي هنن کي ڏيڻ جو. ۽ اوطاق تي هونء ته ٻاهران مانيون پچنديون هينئر ته بس اوطاق تي ڪتو اچي ته وٽ اٽو ئي ڪونهي ڪو نه ڪو تون ڌراڙن کي ڏي نه ڪو ڪمدارن کي ڏي. چڪي نارا به توهان جا واقف. ها ته ائين رڳو تنهنجي نالي تي ڏنا ويا پئسا ٿا ڏنا. ڏنا وڃن. نه تنهنجي نالي تي هينئر رپيو ڪهڙو سامان ڪير ڪونه. هاڻي مئنيجر تون ڇا ٿو ڪرين؟ هاڻ پاڻ ۾ ويهڻ بند ڪيو پهلي منهنجا پئسا بک تي آهن. هاڻي هن جي پوري ڪر. پهلي مون کي منهنجي پوري ڪر مان ٿو ٻڌايان. اڇا تون گهٻرائي نه تنهنجا توکي آئون وٺرايو ٿو ڏيان. منهنجي بابا هنن کي سڄي مزدوري ڏيندو ڪر. ها بابا ها. ها. هلو مون کي سامان کڻائي ڏيو بابا. ها آئون توکي کڻايو ٿو ڏيان پٽ هلو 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 سامان کڻ. هلو ريسا اڳيان هلو منهنجي هل. ريسا اڳيان.